حضرت امام حسين عليه السلام جي چهلم جي حوالي سان حيدرآباد ريجن جو اجلاس D I G Hyderabad Syed Pir Muhammad Shah جي زير صدارت وڊيو لنڪ وسيلي حيدرآباد ۾ ٿيو. اجلاس ۾ ڊي I جي حيدرآباد سمورن ضلعن جي ايس ايس پيز کي حڪم ڏنو ته حضرت امام حسين عليه السلام جي چاليهي جي موقعي تي سيڪيورٽي جا انتظام انتهائي سخت ڪيا وڃن. وڊيو لنڪ اجلاس ۾ حيدرآباد رينج آفيس ۾ موجود S S P Hyderabad Sajid Amir Sadozai, S S P special branch Syed Amir Abbas Shah, S S P traffic Rasool Bakhsh Sial, Maulana Ghulam Raza Sariwal, Maulana Bachayo Nasri, S S P Matiari office موجود هيا. S S P Muhammad Kaleem Malik, Maulvi Jawad Mughal, Alha Julio Shaikh S S P office Tando Muhammad Khan ۾ موجود رهيا. S S P Tando Muhammad Khan Abid Baloch, Syed Muhammad Haider Shah, Mahmood ul Hassan S S P office Tando Allahyar ۾ موجود. S S P Muhammad Saleem, Zahid Hussain Shah, Maulana Imdad Haidri S S P office Jamshoro ۾ موجود رهيا. S S P Jamshoro Farrukh Raza Malik, doctor Barkat Hussain لغاري، doctor Ali Shah, Ali Muhammad Sarki S S P office Badin ۾ موجود. S S P Shahnawaz Chachar, Syed Nazir Ali Shah, Irshad Ali S S P office Sujawal ۾ موجود رهيا. S S P Sujawal Syed Imdad Ali Shah, Syed Manzoor Zaidi S S P office Thatta ۾ موجود. S S P Thatta Adeel Hussain Chandio, doctor Syed Abdul Hussain Shah عرف Shabbir Shah, Syed Javed Shah S S P office Dadu ۾ موجود رهيا. S S P Dadu Abdul Khaliq Pirzado, Syed Imran Ali Shah, Syed Azhar Ali Shah video link وسيلي اجلاس ۾ شرڪت ڪئي. اجلاس ۾ حضرت امام حسين عليه السلام جي چاليهي جي حوالي سان امن امان جي صورتحال، حفاظتي انتظامن سميت ٻين معاملن تي ڳالهه ٻولهه ڪئي وئي. وڊيو لنڪ ۾ شامل علماء ڪرام ۽ پوليس طرفان حفاظتي انتظامن تي به غور ويچار ڪيو ويو. ڊي I جي حيدرآباد رينج ان موقعي تي سيد پير محمد شاهه امن امان جي صورتحال کي برقرار رکڻ لاء علماء ڪرام تي زور ڀريو ته اهي به امن جي حوالي سان مذهبي رواداريء جي حوالي سان پنهنجو ڪردار ادا ڪن. ڊي I جي حيدرآباد سيد پير محمد شاهه پوليس آفيسرن کي هدايت ڪئي ته حيدرآباد ريجن ۾ فول پروف سيڪيورٽي انتظامات ڪيا وڃن، امن امان جي صورتحال کي بهتر رکيو وڃي. حضرت امام حسين عليه السلام جي چاليهي جي موقعي تي حيدرآباد سميت سڄي حيدرآباد ريجن جي سمورن ضلعن مٽياري، ٽنڊو محمد خان، ٽنڊو الهيار، بدين، سجاول، ٺٽو، دادو ۽ ڄامشوري ۾ ماتمي جلوسن دوران سيڪيورٽي جا انتظام انتهائي سخت ڪيا وڃن. غلام حسين خاصخيلي، عبرت نيوز، حيدرآباد.